Ensuite, donc, troisième exercice. Montrer que quel que soit n appartient à n étoile, 1 sur n fois n plus 1 égale 1 sur n moins 1 sur n plus 1. Très bien. Soit n appartient à n étoile, la suite réelle définie par en égale racine de la somme de k égale à 1 jusqu'à n de 1 sur k fois k plus 1. Montrer que n appartient à quoi? À n étoile est convergente et déterminer sa limite. Très bien. Donc exercice très facile. بحال هذا l'exercice يعني كيبان لك بسيط ولكن تقدر تلقى فيه مشاكل كيكونوا يعني مغيرين فيه شي حوايج بحالو. اوكي دونك بحال باغ اكزومبل ça montrer ça l'inégalité. دونك يعني تري فاسيل تمونطري حيت هي اصلا فاسيل ساهله مي كاين بعد l'inégalité كيكون صعب. يعني الا مشيتي في هاد السونس من هادي وتوصل لهادي كيجيك صعيب ولكن تقدر تمشي من هاد السونس لهاد السونس وتجيك ساهل. هادشي اللي غنديرو هنا بحال باغ اكزومبل ça باغي تمونطري ça ايكال ça. دونك باغ اكزومبل صعيب يبقى شحال من واحد باش يمونطري من هنا يمشي لهنا صعيب ما يقدر ما يعرفش اشنو يدير. اوكي ولكن الا مشى من هنا لهنا غادي تمشي ليه ساهل. دونك حنا نديرو السهله. دونك بروميير كيسيون 1 sur n moins 1 sur n plus 1 égale à quoi? Donc n fois n plus 1. Donc on a 1 fois n plus 1, donc n plus 1. Moins 1 fois n, donc moins 1. Égale à quoi? Égale à 1 divisé par n fois n plus 1. Ok. متفقين؟ يعني لما جاتك من هنا لهنا صعيب غادي تشوف من هنا لهنا غتجيك ساهل. تخيل يعني ايكاليتي على هذا الشكل يعني ماشي هذه بالضبط بزاف كيكونوا يعني متقاربين ولكن صعيب باش تمشي من هنا لهنا ولكن ساهل باش تمشي من هنا لهنا. هما راه بالضبط كيتعمدوا يديروا في ليكزيرسيس يعني من الصعيبه للسهله حيت كاينين الناس اللي كيمشيو جوجور من اغوش ادغوات يعني خصو يبدا من هنا ويوصل هنا مي لا عندك الحق عندك ايكاليتي دونك تقدر تمشي من هنا لهنا ولا من هنا لهنا اللي بغيتي اللي بان لك ساهل. تخيل دونك دوزيام كيسيون مونطري كو كونفيرجونس. بالنسبه فاش كنقول لك بحال هاد ليكزيرسيس بحال هاد الكيسيون كنقول لك مونطري كو ان كونفيرجون عندك دو ميثود اولا جوج ديال الطرق. دونك عندك الطريقه الاولى اما تبين بان لا سويت باغ اكزومبل كرواسونت اي ماجوري او ديكرواسونت اي مينوري او ادمي اون ليميت فين يعني تحسب لا ليميت وتلقاها فين دونك راها كونفيرج. تري دونك حنا غنديرو يعني وقال لك سا ليميت دونك حنا غنديرو السهل فيهم اللي هي غنحسبوا لا ليميت دونك كونفيرج. تري بيان دونك دوزيام كيسيون montre que n quand n appartient à n étoile et converge. عندنا بالنسبه لدوزيام كيسيون هاد بروميير كيسيون علاش عطاهم لك عطاهم لك هكاك نو ما كيعطيوكش هما شي اي اكزرسيس ما كيعطيكش الكيسيون الاولى غير هكاك. اوكي دونك يعني كيسيون بريزيدون توجور خاصك تستعملها في كيسيون اللي من بعد ابري. تري بيان دونك يعني هنا غنديرو ان égale égale somme k égale 1 jusqu'à n de 1 divisé par k fois k plus 1 égale à quoi? Égale la somme k égale à 1 jusqu'à n de 1 divisé par n ou par k moins 1 divisé par k plus 1. يعني هادي راه باغ اكزومبل هنا كاينه ان دونك راه بحال بحال. تري دونك لا سوم يعني كلينا نفرقو دونك لا سوم k égale à 1 jusqu'à n de 1 sur k moins la somme k égale à 1 jusqu'à n de 1 sur k plus 1. دونك يعني نحاول نبسطو لا سوم ديالنا هنا هي هنا ما كاينش نديرو اخواز دونك قد ما كيفاش. تري بيان دونك 1 sur 1 donc 1 plus 1 sur 2 plus 1 sur 3 plus etc plus jusqu'à 1 sur n moins non on va dire donc 1 k égale à donc 1 sur 2 plus 1 sur 3 plus 1 sur 4 plus etc plus donc k égale à 1 donc 1 sur n plus 1.
دونك هنا عندنا الموا دونك دخلنا الموا تبقى لينا موا donc on simplifie ça avec ça, ça avec ça, ça avec ça, etc. Je ne pas là. Je prends l'égalité égale à 1 moins 1 sur n plus 1. C'est donc, or limite de n, bon, n tend vers plus l'infini, égale à limite de 1 moins 1 sur n plus 1. Quand n tend vers plus l'infini, bien sûr. Donc, sa limite égale à 1. Pourquoi il y a 1 moins ça, donc ça 1 sur l'infini, donc il y a 0. 1 là, واحد العدد كبير, donc il y a واحد العدد plus grand, donc غادي يكون 0, bien sûr. Donc, limite égale à 1, donc un est convergente. Et convergente. Très bien, donc je vais vous faire le troisième exercice. Et là, je vais vous le quatrième exercice.